دوستای عزیز سلام، خسته نباشین. بازم ما در خدمت شیم، دیگه چیز بگیم. دوستای عزیز، از این لاته ها خیلی قدر هم ده، هر رنگ هر مدل شی، این رقم کتاوه. خلاصه ما کمک پیچمره سر کردم، ما زیادتر امزی قدر سر می‌کنم. حالا دبل دبل سر می‌کنم دو روز دنیا. نه دوستای عزیز، گلزیده‌ش هم هست، بی گلزیده‌ش هم هست. یک دانش ما در خانه دست کردم، بلده پول میزدم تا نوروز، اول از خدا در نوروز سر کنم. دیگه دوستای عزیز، یخن سراستی. هر کس که شاد خوش داره، رنگای تیز را خوش داره. دیگه آفت نه یخن یک گلیم. کسایی که توی دیره، کسایی که آفت خورو یا هر بیتون دیگه. اینه دوستای عزیز، کسایی که شکاری یا رنگ سنگین ترش خوش داره. ما در این تبلیغات سخت عشقم کچه دار تلویزیون ما خیلی شو میگه. اینه یخن سراستی دوستا. کاش که مورد این پلاستیک بشه که خط خط. قدر پورا کنه؟ پورا کنه دارم. دوستای عزیز، یخن سراستی خیلی سنگین تر، کسایی که سنگین دکار، سنگین نیگین نداره. بس قیمت های زیاد فرق منه ها. شما از ما پرسان کن، ما بس دکان زنگ می‌زنم، چون ما همه ایش تیار نمی‌کنم. بعض وقتا زنگ می‌زنیم ما نیم ده خانه ها، ما اصلا ما برو که پلاستیک. یعنی دو دانه یک گلیه. خیلی. یک دونیش نشان بدیم، میاد. خب، هم سه. قدر ملمود می‌کنی. گوش خود نکنی. نه، این به خدا نمیره. نه، نه، ما یکی. اینجا آفت دانه یک گلیه، آفت دانه. برو که نشون بدی دیگه رنگه. ما می‌خوایم تبلیغ شن دیگه، بلده ملمود کنیم، ویدیو نمی‌دی. نه. دقت شن. نه دوستا، ریشکک میشکک نیه، دل جمع باشه باش. شور ندی که مردم خوب. بعضی از دلش ما یکی چقای نه، اینه. دوستای عزیز، از این واجه یخن سراستی. نشون دیدیم؟ آه. برو که یک پلاستیک. تو اگر نیلی به خدا ما پوست وا. زاریا در کمین تا پیش شهرام تای توپ رو خواب خوابش نکنید. این محکم شده یا دیده؟ این دفعه که این خواستان ناو کنه، این خوب بلدش پیر را بلدش شده. نموتون بیا پیش شهرام خوابه که ریش خوب شه. شور ندی. نه، خوراک نبود. خدا مت تصویر ما. دوستای عزیز، دو دامنم در آیشه دارزان تا تمام میشه. این یا در سراسر بازار خیلی قیمته، بعضی زنگ می‌زنه دو دامنه خیلی گرانه بود. این نمیارزه که آدم امور بیره به دیم چایایی دیگه. این دفعه که دو دامنه های آرزان تر باشه تمام شدن. دو خوارو، دو افسونو، دو رفیق. حق مطلب نیست، ما می‌تونم پټ کنم تعریف نه؟ کم رنگ شده فرق. این زرداش فرق کنه، دیگه خیلی فرق کنه. بازم تشکر از این نفر که آورده، تشکر که میار کوک کرده. یه خیلی حوصله می‌خوایه، خیلی هنر می‌خوایه، جمع‌آوری. حتی که ماش تقریبا دو دانه یک رنگ شکست، آف رنگ یک گلیه. آخه رنگای شاد خوش داره. ای شاده. به، چه قشنگ معلوم میشه. سیل کن. آفرین. دوستای عزیز، از این موجود قدر نشان دادم. آف تنه از این رنگه. آف تنه. خیلی میده. نشون بدید دیگه. نشون بدید، تیر شد. تو فقط این بیگاه ما قدر خوش می‌خواد. امروز کورس مراسم نه، سر ما کم بنام تو خواندن نداره. اگر نه بیچاره بلده فایده میگه. همون که توان آدم نبود، نه دیگه، ما بلده استرا خوب دیگه. برو. هیچ شوق داره. یخ هم قصر استی. برو که فضل درست. تو خنده، دنده بود شوق دنی دیگه. ها. از این سه چهار دانه بود، سه دانه شی قبل خواست، سه دانه از این قدر اینجا. سه از این خوب شه. برو، برو که بزن خلاص. بیگاه قدش مو سود شده. فرق نمی‌کنه. ما هم شاو خوش اخلاق. آها، باز این بیگاه خوش اخلاق جنگ کنی. بازم میگم دیدم نه آب دادم، چطور چی به آتش، آتش افرا روش هستم. خب باش میگیم 1:30 که نشون ندیده. آتش افرا به کم نگیدیم، آتش افرا خوب میشه. انا بس. دو دانه بوده بو. از این چهارم دانه آتش افرا. این ششم ده، این چقدر است دیگه. دوستای عزیز، از این آف کنه، از این موجود سه چهار دونش نشان میدم. یک دانه، دو دانه، یخن سر است دیگه. دانه، سه دانه، چهار دانه، پنج دانه، شش دانه، یک دانه‌ش تبلیغات کنم. آفرین. خب دوستای عزیز، این پژمه یه. کسایی که پژمه کسان دکار شه، کسایی که کلیپ دکار شه، می‌تونه از دانه پژمه داشت سخت کنه. دیگه میره. اسکی چپکی شه. این چپکی را اسکی زی معلوم نمیشه دوستا. این طرف چقدر مقبول کو کرات شهر. تو سه بیری که ما خوب نشو بکنم. دیگری نگرفته؟ نه، نه، این طرفش دیگریه. اید معلوم نمیشه دیگری رسکش. اید که رخشون کو کرفت، نه که اید سرش مکن کنش. نه، هر کس سترا سترا دیگه، هر کس ټټل کو ټټل دیگه. آشکی بعد نزدیک اینیش کمک. چی بگر؟ خدای این طرف باید دیریک ده. ها؟ نور بگر. تنها 1000 دوستای عزیز. همزی ماجله؟ کندار بدی. از ما از این دو سنه خوش بود. است دیگه. از ما دو سنه بود. یعنی دوز خواهر گفت بله ماما، این نماد دیگه. کدام نه؟ خیلی میگه این مثل دختر علی 100 متر با یک موبره. تنم فرق نداره. نگو زنگ می‌زنه میگه بخشش باشد، ما از قیمت گذاری کدوم نشد، چطور فلان. ما ده اوترا دل می‌کنم. در روز به خدای تبلیغات می 100 نفر زنگ می‌زنه، 100 نفر، 100 نفر، 10 نفر بیان رایینه. این موبایل تو رسیدیش اگر قرار سر زور شروع شد، خدا نمی‌تونی. او تقریبا زوریا کس پیسش پیش 1 ماه، 2 ماه ممنه. کم دور بدی. از بعضیا کسا که لباسای چیزای می‌طلبه که مدره از واز زودتر به ظرف 1 هفته هم جور نی. از بعض مشتریات به ظرف 1 روز هم پوستایش جور نی. دیگه امی 5 نفر، 10 نفر که در مو بیانه رایینن خیلی خوبه. خیلی راست. یعنی اگر نه 5 نفر، 6 نفر در این کار کار نی. این کار آسان نیه. نه، شور نه دیگه دقیقه. لا اله الا الله. دال نفسه نکردی. خوب بوده دوستا. دیگه چیز بگم، دوستای عزیز، شما رو خدای پاک میسپارم، الله یار و نگهدار. چه شالایی، شالای بنجانی از دیگری از تو.